Le nouveau Jojo. Nous avons eu un nouveau en classe. L'après-midi, la maîtresse est arrivée avec un petit garçon qui avait des cheveux tout rouges, des taches de rousseur et des yeux bleus comme l'habit que j'ai perdu hier à la récréation, mais Maxon a triché. دونك هنايا في هذا لو تكست غنحاول نشرحه بالعربيه كيف ما طلبوا مني. لو نوفو جوجو، دونك لو نوفو يعني شي واحد جديد. دونك جوجو بويسكون ني دون اون كلاس، مادامنا حنايا في لا كلاس يعني كنهضروا على تلميذ جديد اللي عنده هاد السميه جوجو. nous avons eu un nouveau en classe، يعني جا عندنا تلميذ جديد في لا كلاس. L'après-midi, la maîtresse est arrivée avec un petit garçon. يعني في المساء أستاذة جات ومعها un petit garçon، يعني وليد صغير. Qui avait des cheveux tout rouges. Là, on va décrire le garçon. يعني غادي نوصفوا le garçon comment il est. لأن في la production écrite غتكون عندنا la description physique et la description morale، يعني غنوصفوا الإنسان الجسم ديالو et la description morale. Qui avait des cheveux، يعني غادي نوصفوا les cheveux ديالو comment sont-ils. Ils sont tout rouges، يعني les cheveux عنده حمرين. Des taches de rousseur، هما دوك النقيطات اللي تيكونوا في دوك الوليدات اللي كيكونوا عندهم شعرهم حمار كيكونوا حمرين تما نقيطات. Et des yeux bleus، les yeux عنده العينين زرقين. Comme l'habit que j'ai perdu hier، يعني بحال هنا لو ناراتور كيقول لنا بأن عينيه زرقين بحال البيات، يعني لي بي اللي كنلعبوا بهم، بحال لي بي اللي ضاعوا ليا في لا ريكرياسيون في وقت الاستراحه، يعني شبه عينيه بي لي بي اللي ضاعوا في لا ريكرياسيون وقت الاستراحه. مي ميكسون ا تريشي، يعني كيهضر على انه كانوا عنده دي بي وعيني شبههم لي بي ديال صاحبه اللي ضاعوا ليه ملي كانوا تيلعبوا. Mes enfants, a dit la maîtresse, je vous présente un nouveau petit camarade. يعني أن la maîtresse قالت لهم وليداتي، a dit la maîtresse غادي نقدم لكم un nouveau يعني وليد صغير غادي يكون رفيق ديالكم. Il est étranger et ses parents l'ont mis dans cette école pour qu'il apprenne à parler français. Je compte sur vous pour m'aider et être très gentil. يعني قالت لهم لا ماتريس il est étranger، يعني راه انه هو ماشي من هاد ليكول عندنا ولا من جاي من بلاد اخرى. ولي بارون يعني والديه داروه في هاد ليكول l'ont mis dans cette école pour qu'il apprenne à parler français، باش يتعلم يهضر بفرنسي، يعني هاد الوليد ماشي ما كيعرفش فرنسي. Je compte sur vous. Je compte sur vous يعني غادي نعول عليكم. Je compte sur vous pour m'aider يعني باش تعاونوني. قالتها لهم لا ميتريس. Et être gentil avec lui وتكونوا ظريفين معاه. Et puis la maîtresse s'est tournée vers le nouveau et elle lui a dit. ولا maîtresse دارت عند هاد الوليد وقالت ليه dis ton nom à tes petits camarades. قالت لي قول لو نون ديالك كنيتك لي بوتي كاماراد، اسم ديالك او الكنيه ديالك. Le nouveau n'a pas compris ce que lui demandait la maîtresse. Il a souri، يعني هاد الطفل الجديد ما فهمش شنو قالت ليه لا ميتريس، حدو بقى كيتبسم. Et nous avons vu qu'il avait des tas de dents terribles. لا تيقول الأطفال بأنهم شفنا لي أنه هو عنده أن الأسنان ديالو terrible، يعني أسنان ديالو مزوينينش. Le vénard a dit Alceste، un copain gros qui mange tout le temps. alors هاد واحد التلميذ شافه ويقول لو فينار يعني داك الإنسان اللي تيكون عنده لا شانس كيكون المحظوظ. a dit Alceste يعني طفل سميتو Alceste.
un copain gros qui mange tout le temps. là كان نوصفوا هذا اللي قال لو فينار هو واحد اليف لي كرو يعني غليظ اللي تياكل بزاف كي مانج تو لو طون اللي كياكل اشاك انستون يعني كياكل في اي وقت تو لو طون هو الوقت افيك دي دون كوم سا يعني هنا بدا كيسخر ليه من الاسنان ديالو من لي دون ديالو il doit mordre de drôles morceaux يعني تيقول بانه هويا مادام سنانو بحال هكا يعني سنان ديال الوليد صغير غادي ياكل بزاف ديال بلي مورسو يعني ديال الماكله لا كنحسوا به في انه هو بدا كيسخر منه يعني il se moque de lui كيسخروا منه il doit mordre de drôles de morceaux comme le nouveau ne disait rien ولكن هاد le nouveau ما جاوبهمش la maîtresse nous a dit qu'il s'appelait جورج ماكينتوش يعني الأستاذة قالت لهم أنه كيتسمى جورج ماكينتوش يس لا يس مادام تاد يس راه بالانجلي هي وي يعني جوجو إلا كومبري فهم الاسم ديالو a dit le nouveau George. Pardon, mademoiselle, a demandé Maxon. S'appelle George ou bien George? هنا سول الأستاذة قال لها باردون واش كيتسمى جورج ou bien George. La maîtresse nous a expliqué qu'il s'appelait George, mais dans sa langue se prononçait George. يعني الأستاذة قالت لهم بأنه كيتسمى جورج ولكن في اللغة ديالو يعني لونجلي راه كنطقوه جورج. Bon, a dit Maxon, on l'appellera Jojo. لا واحد الاليف كيتسمى ماكسون قال لهم بون غادي نحاولوا نسموه جوجو داكوغ نو ا دي جواشيم دونك كاين واحد سميتو جواشيم اش قال لهم il faut prononcer جوجو قال لهم خاصنا ان نطقوا نبرونونسيو جوجو لان اون انجلي كنطقوا جي كنطقوها ج تتوا جواشيم لاك حكي بتبقاو يعني هاد الوليدات تيضحكوا سميت جواشيم ناطقه ليه صاحبو الاخر غادي نطق سميتك انت نقولها جواشيم ادي ميكسون اي لا ميتريس لي زامي تو لي دو او بيكي ملي شافتهم كيتفلاو لا ميتريس داتهم الى لي زامي تو لي دو او بيكي هادي او بيكي واحد العقوبه اللي كنعرفوها كاملين يعني بور بونير ان اليف ملي نعاقبو واش كنديروا ليه كنخرجوا انه كيبقى واقف واحد لو كوان فشي بلايصه وتيبقى واقف هذيك هي لي mettre quelqu'un au piquet. Donc la maîtresse a fait asseoir Jojo à côté d'Agnon. La maîtresse حطات Jojo حدا Agnon. Agnon c'est le prénom ou bien le nom d'un élève. Smith ou la kniet un élève. Agnon avait l'air de se méfier de nouveau comme il est le premier de la classe et le chouchou de la maîtresse. Il a toujours peur des nouveaux qui peuvent devenir premiers et chouchou. يعني la maîtresse a fait asseoir جلسات جوجو à côté d'Agnon حدا Agnon و Agnon avait l'air de se méfier يعني Agnon هذا ديما تيخاف من لي نوفو دي نوفو كيخاف من الجداد comme il est le premier de la classe لأنه هو الأول هو le premier في la classe et le chouchou de la maîtresse هاد l'expression le chouchou يعني هو الطفل المفضل من طرف الأستاذة de la maîtresse le chouchou de la maîtresse il a toujours peur de nouveaux qui peuvent devenir premiers et chouchou كيخاف من هاد لي نوفو من الجداد اللي قدروا كي peuvent devenir يقدروا تعود لا ميتريس كتفضلهم لي بروميي باش يكونوا هما الاولين اللي شوشو يعني المفضلين avec nous Agnon sait qu'il est tranquille يعني هنا تيقول بان Agnon sait qu'il est tranquille يعني ما يخاف حتى من شي حاجه Jojo s'est assis toujours en faisant son sourire plein de dents لا هنايا جوجو يعني جلس حدا Agnon toujours en faisant بواحد الابتسامه اللي كيبانوا فيها الاسنان ديالو كيف ما قلنا انه هو عنده واحد الاسنان كي سون مالوردوني يعني ما عندوش سنانو زوينين هادشي علاش كيسخروا منه الوليدات
Donc, Jojo, je répète, Jojo s'est assis toujours en faisant son sourire plein de dents. C'est dommage que personne ne parle sa langue, a dit la maîtresse. Alors, الأستاذة قالت لهم أن c'est dommage يعني مع الأسف هي c'est dommage que personne يعني حتى واحد ما كيهدر sa langue, ne parle sa langue, a dit la maîtresse. Moi, je possède quelques rudiments d'anglais, a dit Agnan. Donc Agnan, qu'est-ce qu'il a dit? أنه هو عنده واحد quelques rudiments يعني عنده quelques notions، عنده بعض المعلومات على l'anglais، يعني كيعرف يهضر شوية l'anglais. Je répète, moi je possède quelques rudiments يعني quelques notions شوية يعني كنعرف نهضر l'anglais. A dit Agnan. Qui, il faut le dire, parle bien. Mais après qu'Agnan est sorti ses rudiments à Jojo, Jojo l'a regardé et puis il s'est mis à rire et s'est tapé le front avec le doigt. يعني ملي هضر جوجو بدا كيضحك عليه لأنه ما تعرفش l'anglais. وضرب il s'est tapé le front avec le doigt وضرب صبعه بجبهته وبدا كيضحك. Il a mis. Donc c'est une façon pour rire. Lui avait raconté des choses. Agnan était très vexé, mais Jojo avait raison. Après, on a su qu'Agnan lui avait raconté des choses sur son terrier qui était riche et sur le jardin de son oncle qui était plus grand que le chapeau de sa tante. يعني من بعد هنا تيقول لو ناراتور عرفنا بأن عاود لي شي حكايات على لو طايور يعني الخياط ديالو اللي كان كي ريش اللي كان لاباس عليه، وعاود لي ثاني شي قصه على سور لو جاردان دو سون اونكل على شي حديقه ديال خالو كي تي بلو غران كو لو شابو دو سا طونت اللي كانت كبر من لو شابو ديال سا طونت، يعني عاود لي شي قصه بيناتهم. إلي فو انيون، هنا تنقولوا إلي فو يعني فو يعني كلكان حمق، هذا يعني حمق انيون. La récréation a sonné et nous sommes sortis tous sauf Joachim, Mexan et Clotaire qui étaient punis. هنا le narrateur تيقول لنا أن في la récréation السراحة ملي صونات nous sommes sortis خرجنا كاملين إلا sauf Joachim, Mexan et Clotaire. هادو هما اللي ما خرجوش لأن لا ماتريس كانت كيف ما عرفنا أن كانت دايرهم أوبليكي يعني كانت معاقباهم. Qui était puni. Clotaire est le dernier de la classe et il ne savait pas sa leçon. هنا Clotaire يعني هو آخر واحد في la classe, c'est-à-dire il est paresseux يعني ما هو الكسول. Il ne savait rien ما كيعرف حتى حاجة من الدروس ديالو. Quand Clotaire est interrogé, il n'a jamais de récréation. يعني في أي لحظة Clotaire ديما ما كيخلوش يخرج la récréation parce qu'il ne travaille pas bien. هنايا l'auteur كنطرحوا شي أسئلة la plupart du temps comme fiche de lecture. Quel est l'auteur de ce texte؟ يعني شكون اللي كاتب لنا لو تكست؟ اللي كاتب لنا l'auteur تيكون ديما هو هذا Sampé Cossini. d'où on a extrait le texte، يعني من جبدنا هذا لو تكست ديما يعني في سميت الكتاب تيكون هو هذا لوفراج ou bien l'ouvrage c'est le petit Nicolas. هنايا édition دينويل يعني l'édition البلاصة فين طبعناه تسمى دينويل. لا دات اللي طبعنا فيها هي 1960. هاد لي كيسيون توجور ils sont posés comme un paratexte. وبالنسبة لو تيتر هو لو نوفو جوجو. كنلقاو هذيك quel est le nouveau ou bien pardon quel est le titre de la leçon. quel est le titre ديما لو تيتر هو اللي تيكون عندنا هو الفوقاني. Très bien. وهنايا كتبقى كنرجعوا ان بتي ديكو يعني بحال شي ديكسيونير صغير. سي ان مو فاميليي يعني كنشرحوا فيه كلكو مو ديفيسيل. باغ اكزومبل فينار هادو اللي مكتوبين اون غرا. فينار هو كيلكان كي شونسو يعني شي واحد اللي عنده الحظ. شوشو هي لو بريفيري هو اللي يعني شوشو هو لي بيرسون لي بريفيري اللي كتفضلوا الاستاذه كون نيم بوكو اللي كنبغيوه بزاف هو شوشو. كنقولوا ليه شوشو سي ان شوشو. بالنسبة لأن نون ماسكولين pour les c'est un adjectif masculin. mettre au piquet كيف ما شرحنا autrefois يعني قديم. punir un élève en le forçant à rester debout et immobile باش نعاقبوا شي حد. autrefois في القديم كنا punir كنعاقبوا un élève كنبزوا عليه باش يبقى واقف
وما كيتحركش في واحد لو كوان دون ان كوا في واحد القنيسه من القسم. مي اوجوردي يعني اليوم هاد الان اون مي بيرسون او بيك، ما كنخلو حتى حد نعاقبوه بهاد الطريقه.